میݙا مرید نہ تھی اݙاہیں ونڄ، لیکن عشق ہووے تاں ہوں جوان انگے ہووے۔ ہتھ جوڑ تے آہدے، کریما میں منینداں، نور محمد نور اے، نعمت نال وی بھرپور اے، سدھا دڳ وی ضرور اے، لیکن کیا کراں میݙا دل اتھائیں مجبور اے۔ حضرت سانول غریب نواز رحمت اللہ علیہ فرید آباد شریف دا شہنشاہ فرمیندے، خدا کوں میں خدا ڄاتا تے ہر جاہ توں لقا پاتا، مگر جئیں جا تے جی پھاتا، اتھاں احمد وی جند گھولے۔ مسلمانو، ہر ولی دا اپݨا نظریہ۔ خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آ فرمیندن، یار تئیں وی سچ آکھے، جے آکھیں تاں میں وی کجھ الاواں چا۔ تہائیں کجھ الاؤ چا، مہربانی کرو، جو ہر جمعہ تہاکوں سکھیندوں تے تہاں اوویں ول ہکا ڳالھ پکڑی ودو جو تقریر ہی آپ کرے تے سبحان اللہ ہی آپ کرے۔ میݙے استاد صاحب قبلہ ہک ڳالھ سݨیندے ہن، آپ فرمیندے ہن جو ہک ہووے شودا نیک آدمی، سارے ادھ رات کوں ستے پئے ہوون تے اے شودا جو اٹھے، ونڄے مسیت تے تہجد دی نماز ونڄ پڑھے۔ فرمائے نے ہک ݙیہاڑے اے ہی شودا اتھوں لنگھے تے قدرت خدا دی جو چور پہلے چوری کر کے اتھوں لنگھ ڳئے، اے جو گزریے پیرا ہیندا اتھائیں لڳ ڳئے۔ ہݨ سپاہی آ تے پکڑ ڳن۔ سپاہی آکھے، شاباش وے سم وے ہݨ پھٹے تے، تیکوں پنجکا مریساں۔ اوں آکھے، ڳالھ سݨ، میں چور کائنوی، جے چوری ثابت تھئی تاں ڈبل بھریساں، نہ تاں ڳالھ سݨ، میکوں کجھ نہ آکھ، 100 روپیہ تیکوں ݙینداں، میکوں نہ ماریں۔ اوں جیں ویلے 100 گھدا تے ݙٹھو 100 کوں ول ڈھلا تھیا۔ اوں آکھے، تیں کنوں تاں 100 گھدم تے جیں کنوں 1000 گھدی کھڑاں، اوں کوں تاں خوش کرݨا ہے۔ اے مدعی تاں ٻاہروں ٻیٹھے تے میں تیکوں کیویں چھوڑ ݙیواں؟ اچھا، جے 100 ݙتی تاں ایویں کر، مریساں پھٹے تے دھاڑ تاں کڈھیں چا جو خوش تھی پوے۔ اوہی تہاں انگے جا شرمو ہا سئیں، اوں 100 ٻیا کڈھ ݙتا۔ آکھے، ناراض نہ تھیویں، اڄ تاݨی میں دھاڑ کائنی کیتی، پھٹے تے توں مار تے دھاڑ ہی توں کر۔ تہاں ہݨ آہدو جو ویلھا تاں ݙتی ٻیٹھے سے، تقریر ہی توں کر تے سبحان اللہ ہی توں کر۔ نہ نہ، جیڑھا کم تہاݙے ذمے ہے تہاں کرو، جیڑھا کم میݙے ذمے ہے میں کراں۔ ہک دفعہ تاں سبحان اللہ زوردار ہو جائے۔ حضرت خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ آپ فرمائے نے، پیر بھیا توں وی سچ آکھی، جے آکھیں تاں میں وی ݙساں چا۔ فرمائے نے، سئیں توں وی ݙس کیا آہدیں؟ فرمائے نے، جے میں کنوں پچھدیں، مولا ݙٹھوسے پیر وچ، اللہ دی تصویر وچ، بحر محیط دی سیڑھ وچ، مکھڑا ݙکھایا کیا کراں۔ سکھ سیجھ دیاں نندراں ڳیاں، سانول سدھایا کیا کراں۔ لائق نہ ہم دیدار دے، وے دیدیں اڑایا کیا کراں۔ فرمائے نے، جوان قدمیں ڈھٹھے، آہدے مرشدا نور محمد نور اے، نعمت نال وی بھرپور اے، سدھا دڳ وی ضرور اے، لیکن کیا کراں سئیں، میݙا دل اتھائیں مجبور اے۔ آپ فرمائے نے، اچھا، جے اگر تیݙا دل اتھائیں مجبور اے، آ ول تیکوں بیعت کروں۔ فرمائے نے، جݙاں مرشد ہتھ وچ ہتھ ملایا، جتھ نیوݨا ہا اتھائیں ونڄ کھڑا۔ ہاں سئیں، اے پاک لوگ کتھاں کھڑیندن، کتھاں پڄیندن۔ حضرت جامی سئیں فرمیندن، میں ݙسینداں۔ فرمائے نے، پنجۂ پیر نقش اللہ ہست۔ فرمائے نے، پیر دے ہتھ تے توجہ کر، وے جیڑھا پیر دا ہتھ ہے، اے اللہ دا ناں لکھیا ہویا اے، اینکوں الف سمجھ، اے ٻیاں لاماں سمجھ، اتلی شد سمجھ، اے ٻی ہے سمجھ۔ فرمائے نے، اللہ دا ناں لکھیا ہویا اے، پنجۂ پیر پیر نقش اللہ است، کہ ازیں رمز ہر کس آگاہ است، از ید اللہ فوق ایدیہم، شد یقینم کہ پیر اللہ است۔ فرمائنے یار تیکوں پتہ کائنی، جیڑھے صحابہ مدنی سئیں دے ہتھ وچ ہتھ پئے ملیندے ہن، جݙاں صحابہ مدنی دے ہتھ تے بیعت پئے کریندے ہن، رب سئیں خود ٻیٹھے فرمیندے ہن، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم۔ فرمائنے رب آہدا ٻیٹھا محبوبا، جیڑھے تیݙے ہتھ تے بیعت پئے کریندن، ایویں سمجھن میں اللہ دے ہتھ تے بیعت پئے کریندن۔ سئیں جیڑھا ہتھ ہے تئیں رسول اللہ دا، ایہو ہتھ ہے خود میں اللہ دا۔ فرمائنے جݙاں پیر دے ہتھ اچ ہتھ ݙیویندے، ول ایویں واسطے نال سوہݨے محمد تک پڄ ونڄیندے۔ فرمائنے جݙاں محکم الدین سیرانی سئیں بیعت کیتے، ہک ݙیہاڑے فرمائنے محمد مراد، جی میݙا سوہݨا، فرمائنے یار حج دا موسم آیا کھڑے، اساں حج تے ویندے پئے سے، تیݙا دل کریندے ڄلدیں میݙے نال حج کرݨ؟ رو تے آہدے کریما، مرشد دی سنگت ہووے، مدنی سئیں دے روضے دی زیارت ہووے، حج دی ول سئیاں سعادت ہووے، ول میں کیوں نہ ڄلاں؟ فرمائنے ڄلدیں تاں ول جلدی کر، ول کیہی دیر؟ فرمائنے جݙاں سئیں دے رلے ٹریاں، آہدے ٹردیں ٹردیں ترائے ݙیہاڑے گزر ڳن، نہ کتھائیں کھاوݨ اے، نہ پیوݨ اے، نہ رکݨ اے تے نہ سمہݨ اے۔ تریجھے ݙیہاڑے قدمیں ڈٹھاں، آکھے میݙا سوہݨا متاں بکھ کنوں مر ڳیاں۔ آپ دا ادھکا نکتے، فرمائنے وے ݙسیا ہی نبھی جو تیکوں بکھ لڳدی ہے۔ صدقے ونڄیں مرشدا، اے ݙساں کیا ہا، میں ہیں خیال اچ ہم جو سئیں ݙوپہریں کوں کھوسن، میں وی کھا گھنساں، جے ہݨ ننے کھادا ول مغرب کوں کھوسن، میں کھا گھنساں۔ فرمائنے توں فقیر دی فکر اچ ہئیں، وے فقیر تاں محکم بݨ ڳئے، وے فقیر تاں مضبوط بݨ ڳئے۔ تے جیڑھے ول رب کریم کنوں کرم کروا تے ولایت دا تاج پا ٻہندن، فنا فی الرسول دا درجہ چھکا ٻہندن، ول او تاں غذائیں وی اُݙوں منگوا ٻہندن۔ اچھا، ہݨ ایویں کر جو کھاوݨ پکاوݨ the time کائنی، اے تیکوں روپیہ ݙینداں، مٹھائی گھدی آ، کھمدا ڄل تے ٹر پووں آپاں۔ آکھے قدمیں ڈٹھاں، آکھے وے سئیاں، تریجھا ݙیہاڑا ہے، نہ تاں ککڑ دی بانگ سݨیم، سئیں نہ کتے دی بھونک سݨیم، پتہ کیجھے ملک تے ٹریندا ویندیں، کیݙوں آناں دکان؟ فرمائنے وے توں تاں ڳچی پئے ڳئیں، وے اے کھڑی دہلی، اے کھڑی۔ آکھے قسم رب دی، جݙاں ولی ہتھ ودھایا، رب دہلی کوں پکڑ تے اتھائیں چا کھڑایا۔ روپے دی مٹھائی گھدم، تھال ڈٹیا ہویا۔ ہݨ سئیں کنے رکھی ٻیٹھاں، سئیں توں کھاؤ تاں ول میں کھاواں۔ فرمائنے مسکن، فرمائنے یار مٹھائی ٻچے کھمدن، او وی کچے کھمدن، کݙاں عاشق سچے کھمدن۔ وے جلدی کھا تے ڄلوں، آہدے میں بڑا زور لایا، تھال مٹھائی دا تاں چلھݨ اچ ہی نہیں آیا۔ آکھے جئیں ویلے رڄ ڳیاں، فرمانے رڄ ڳئیں؟ ہاں میݙا سوہݨا میں رڄ ڳیاں، پر اے تھال مٹھائی دا کیݙے کراں؟ آکھو تاں چئی ڄلاں۔ آپ مسکن فرمائنے، نہ نہ، بزرگیں دے سبق ݙتے ہوئن، ہر ہک دے اڳوں طمع نہ کریں، رب جے ݙیوی غیب کنوں ول منع نہ کریں، تے جݙاں رڄ ونڄیں ول جمع نہ کریں۔ وے فرمائے نے کھاوݨ تے کھواوݨ کم اے انسان دا، نلے مار تے پوراوݨ کم اے حیوان دا۔ حیوان بچدی مٹی وچ لکیندے، انسان خود وی کھاندے تے بکھے ہمسائیں کوں وی رڄیندے۔ فرمائے نے ہݨ میں سئیں دے رلے ٹر پیاں، حضور دے رڄے ہوئے۔ آہدے ست ݙیہاڑے تک بکھ نہیں لڳی، پتہ کتھوں دی مٹھائی ہئی، جݙاں سئیں کھوائی اے، ست ݙینہہ دی بکھ میݙی ختم تھئی اے۔ اٹھویں ݙینہہ میں عرض سݨائی اے، مرشدا ہݨ کجھ بکھ پئی لڳدی اے، سئیں جے ہک تھال ٻیا مل ونڄے ول بکھ کائنا لڳسی۔ آ مسکین، فرمائے نے روز روز مٹھائیاں نہیں ملدیاں۔ او سئیں تے ہیں ڈڈھ کوں ول کیویں چپ کراواں؟ فرمائے نے یار اڄ ول عاشقیں دی غذا دے اتے تاں ونڄ تے گزارا کر چا۔ سئیں کیڑھی غذا اے؟ عشاق دی، ٻولی زبان فرید پاک دی۔ فرمائے نے خوش کترݨ عطروں بھنݨی، گز لائی ساوی سنھݨی، کھا ساڳ پسے دی پنݨی، نبھ ویندن وقت سکھیرے، جتھ کرڑ کنڈا ٻوئی ڈھیرے، اتھاں درد منداں دے دیرے۔ فرمائے نے یار ٻئے پاسے نہ ونڄ، اے ارائیں ٻیٹھی گاجراں دھویندا، ونڄ وے جیڑھیاں بچیاں پن چھوٹیاں چھوٹیاں گاجراں تے چوتھیاں، ایہے چا تے کھا ہاں، اڄ تاں عشاق دی غذا تے گزارا کر۔ آہدے قسم رب دی، چیڑھے نہ ونڄو سئیں، واقعہ ایویں۔ میرے خیال تاں سارے ارائیں ٻیٹھے وے، جیڑھے کاوڑے ٻیٹھو جو سبحان اللہ نوے کریندے، پر واقعہ جیویں ہووے سݨاوݨا تاں میں ہے نا سئیں، جو نگاہ ولی دے نال ایہے ارائیں وی رڄے ہوئے ہوندے۔ فرمائے نے یار ارائیں ٻیٹھی گاجراں دھویندا، ونڄ وے یار اتھوں چوتھیاں بچیاں ہویاں کھا، ایہو گھاہ کھا ہاں، ݙیکھاں دل روشن تھیندی ہے یا کائنا۔ آہدے قسم رب دی، جݙاں میں نکے نکے گاجریں کوں تے بچے ہوئے چوتھیں کوں میں ورتایا، اللہ اتنی رنگ میݙے اندر وچ لایا، مرشد میکوں مدنی دے روضے تے ونڄ کھڑایا، لیکن بکھ ول میں کنے پھیرا وی نہ پا۔ فرمائے نے ریاض الجنہ کنوں جیں ویلے سئیں نفلیں پڑھ تے اٹھین، فرمائے نے مراد آ، جی میݙا کریم آ۔ فرمائے نے ولا نبھی آکھیا جو بکھ لڳی ہے؟ او سئیں بکھ ہی ہووے تاں ݙساں۔ فرمائے نے ونڄ مراد آ، ہݨ مراد کوں پڄ ڳئے۔ فرمائے نے اے نگاہیں دے رنگے ہوئے ہوندن، کوئی محنت نہیں تھئی، یا محکم دین سیرانی دی نظر تھئی ہے، جوان کوں ولایت مل پئی ہے۔ فطری ولی ہوں کوں سݙیندن، جیڑھا